تربت ءَ اسکالرشپ ءُ وانگ ءِ ارزشت ءِ بابت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ وانگ ءُ زانگ ءِ ارزشت ءِ سرا گشتانک دئیگ بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ ایم فل ءُ پی ایچ ڈی نودربراں بلوچستان ایچ ای سی اسکالرشپ ءِ سرپدی دیگ ءِ درگت ءَ یک لیکچر سیشنے ہڈ دیگ بوت۔ سیشن ءِ تہا ڈاکٹر جیہند ءَ نودربراں اسکالرشپ ءِ بابت ءَ سرپدی دات۔ گڈسرا یک نودربرے زرگل زبیر ءُ ڈاکٹر جیہند بلوچ ءَ اسکالرشپ ءِ بابت ءَ گوشت۔ من گوشیں اسٹوڈنٹ بس میتھس بواناں۔ میتھس ءَ یک اگاں بایو اسٹوڈنٹ یا بیسک میتھس بزاں، اگاں آ لوٹی کہ ما اسکالرشپ اویل بکئیں۔ او اگاں فار ایگزامپل انوں لہتیں اسٹوڈنٹ جی ما 16 ایئر آف ایجوکیشن پورا کتا، نوں آہاں گوشیں میتھس ءِ وانگا کمو باز ترساں، بلے میتھس چوشیں مشکلیں بھی میتھس نہیں نا، تو 6 7 کلاس ءِ میتھس ءِ بیسڈ ٹیسٹ۔ استاں باز رندا گوادر ءِ نیمگا چہ کوٹہ بوتگاں، آ خالی شتگ انت۔ نوں اے سال ءَ مئے مقصد ہمے بوتگ کہ خالی کم سے کم سیٹ مرواں۔ آغاز حقوق بلوچستان ءِ مقصد ہی ہمے بوتگ کہ بلوچستان ءِ اسٹوڈنٹاں ہما پروسیساں چہ در بکناں، دیما را بدیاں تاکہ آ دنیا ءَ بگنداں، بزاناں کہ آہانی وجہ ءَ چہ یا کہ مسئلہ کریئیٹ باں یا دگہ چیزے بیتیں، آ ختم کنگ بہ باں، اسٹوڈنٹ ڈس اپوائنٹ مہ باں، اے پیکیج اویل بکناں، دیما برواں۔ اسٹوڈنٹاں زیادہ انفارمیشن ای بارہ نیست ایں۔ اور تو وت بھی اگر آبزرو بکن، جست بکن، تربت توکا موسٹلی اسٹوڈنٹ جست بکن، چچو اسٹوڈنٹ ایچ ای سی سائٹ وزٹ کریں۔ مطلب بچے یہ اسکالرشپ ہرچی کانت، ایچ ای سی ڈائریکٹلی اپڈیٹ بنتے۔ کرنٹ مطلب اناؤنسمنٹ ہرچی بنتے، ایچ ای سی سائٹ کانتے۔ سو مطلب یہ باز میننگ فل ایں، یہ مطلب لیکچر ایں کہ ایشاں کنڈکٹ کت۔ سیشن ءَ چہ گوشگ بوت، نودربر اگاں اسکالرشپ ءِ ردا وانگ لوٹاں، ایچ ای سی ءِ دگہ تعلیمی ادارہانی ویب سائٹ ءَ چار ءُ ٹپاس بکن انت۔ کیمرہ مین بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔